السلام علیکم بیننده‌های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر کجا که باشین. قد فامیل نازنین خو جور سلامت باشین. مو از دعاهای شمو جور تیار استه، ټیک ټاک استه. اول خو دوستا شمو را ای روز خوشی ره تبریک عرض مونم بره پوره شیعه جهان که استه، روز ولادت با سعادت امام زمان علیه السلام را ما تبریک عرض مونم. باز امی تر دوستا، امشو هم که استه شب برات استه. بس هم باشین دوستا، تا آخری برنامه قد از مه توخ کنین. حالا مو ره تیک مونم، یک ریزه نذر مونم بره شب برات. گیس میس هم نیسته، ما شمو نشان بدم. گیس هم نیسته، امی تر بجلی والا داغنم. از خاطر آیلا منج خو کده. مردم ته چولی ریزه ایشتو، مگر بازم ریزه نی. کجوری ره ایشته بودم، مثلا خوب نرم شده. روزه هم دروم، انشاءالله که روزه مر خداوند تعالی قبول کنه، در تمام رو خداوند جان شکر کنه. بس یعنی چاول ره تر کدوم ایشتم. بس اینجی که استه می ټماټر ماټر که اورده بودم، بس گفتم بیل امنا ره اول اوکش کنم. بس امنا ره بنه سله بدر نم، اول میگرم اوکش مونم. بس ایم که استه پودینه شی استه، پودینه ره هم صاف مونم. بس منه بریانی، منه چاول بلبلی، مطلب هر چیز که پخته کنی باید که استه پودینه و گشنیز که استه انداز شونه. گشنیز هم که نشد باید پودینه آدم انداز کنه. پودینه خوب خوشبوی هم مونه، خوب خوشمزه هم مونه، بسیار خوب شی مایه چاول قد ازی. بس ما دیگه همیشه هر چیز که، مطلب هر دیگ که مونم منه شی کم کم چیز انداز مونم، هر دیگ نه، مطلب چاول بلبلی، بریانی وغیره. بس یال که استه اینا ره اوکش نم. بس پودینه، امی سبزیجات که چیزا کدین اول بگیرین کم قدی نمک منه یگو کاسه، یگو باول بگیرین، یک لحظه وری بیلین، از بعد اوکش کنین. بس اینال ما اینا ره تمام میگرم، ټماټر شی ره میگرم، ته ریزه ریزه قیله مونم بلده بریانی، بلده چاول بلبلی. مطلب امی تر قیله کنی خو ایلا خوب شی مایه. کسایی که خوش نداره منه شی ټماټر باشد، بس اونا میتنه بگیره رنده کنه، جوسر کنه. بس ما ایره امی تر ریزه ریزه میگرم کټ مونم. مرچای شی ره امی تر ثابت کده منه شی انداز نم. بس زیاد چیزا، بسیار خوشمزه آمده بود، امزو گفتم بیل قد شمو شیر کنم ایره. تقریبا که استه 2 کیلو چاول استه و نیم کیلو که استه بلبلیه، نخود. بس برنج قدی نخود ره بس ایره چیزا منی، بسیار خوشمزه دیگ استه. ما خو از بریانی کده که استه امزی چاول بلبلی خوش دروم. بس امزو که استه شب برات بود که د چیزا یک ریزه گفتم بیل نذر کنم. شب برات بود دیگه، گفتم یک ریزه نذر کنم، قدی بیننده‌های خو امی ره شیر کنم. بس از تمام اول بسم الله الرحمن الرحیم کده اینجی ما کم روغن انداز نم. ایم که استه تیل استه، روغن او گی. بس تقریبا یک دو قاشق وری که استه تیل انداز کدوم اینجی. بس ما پیاز زرد کده دروم، هلکه زرد استه، لایټ براون استه. بس ما ایر میخوایم بره بریانی، بره چاول بلبلی کم باید تیز زرد شونه. بس ایر میگرم کم تیز زرد نم. بس او ټماټر که قیله کده بودم، از 1 کیلو کده کم کمتر گرفتم ما ټماټر شی ره. بس بله ازی دو قاشق ری که استه سیر ادرک اندازنم، سیر ادرک که جور کده بودم. بس ای مرچ سبز استه، ایر که جوسر کده بودم. بس بله شی امی قدر ضرورت نمک، امی تر یک قاشق وری رنگ دیگ، مرچ سرخ، زیره پاودر، د تخم گشنیز پاودر، امی تر مرچ، ثابت مرچ، تمام شی ره میگرم انداز مونم. بریانی مساله استه، یک نیم پکیت ازی انداز مونم. ایم زیره ثابت کده استه. اینا ره تمام همراه ازی ټماټر خوب میگرم مخلوط نم، خوب سرخ نم. بس آلی که استه منه ازی تخم گشنیز استه، ایم که استه ټپ کده، اینا ازی قاشق انداز کدم. بر ایم آلو بخارا استه، یک چند دانه آلو بخارا منه ازی انداز نم. اگر آچار داشتین، د ای ټایم که استه آچار هم منه شی انداز کنین، بسیار خوشمزه مونه آچار هم. بس منه ازی امو ټایم ټماټر سرخ کدم، بس بله ازی که استه یک قاشق وری روب هم انداز کدم. بس ایم که استه ماس استه که موگی کدم، ازی تقریبا یک کپ وری ازی انداز کدم، یک پیاله وری. بس ای ره تمام همراه ازی میگرم خوب سرخ مونم. بس ایم که استه پودینه، پودینه ره که ریزه ریزه کټ کده بودم، ای ره انداز کدم بله شی. بس بله شی یک چند دانه لیمو گرفتم که استه، امو لیمو ره منه بوتل کده ایشته بودم، منه او خراب نشده دیگه، بسیار دیر چلده. بس امو ره گرفتم، نصفه نصفه کدم، انداز کدم و اینجی که استه بلبلی انداز مونم، تقریبا نیم کیلو وری. بس آلی برنج ره، چاول ره که تر کده بودم، ای ره انداز نم، 1.5 کیلو چاول استه. بس آلی منه ازی تقریبا 1 لیتر وری آو انداز نم. بس مینگرین که آو شی کم استه، بس اینجی ما باز انداز نم. بس ای ره میلی ال قد امزی آو که استه خوب جوش بخوره و پخته شنه. بس اینجی که استه یک قاشق وری باز نمک انداز نم، چرا که چاول نمک زیاد مبره. یک قاشق وری پر کده باز نمک انداز کدم و سر دیگ بند کده میلم که پخته شنه. بس آلی دوستا آو خشک کده، توخ کنین اینجی چاول ره دیس، مطلب توخ کنین، اگر خوب نرم شده بود، بس یعنی که پخته شده، بس د دم بیلین. اگر دیدین کم سخت بودک، بس باز بله ازی یک کوپ وری آو انداز کنین. بس اینجی ما ازی رنگ خوراکی بله شی انداز کدم و بله شی کم گرم مساله پاش میدم. یک قاشق وری خوب پر کده گرم مساله بله ازی انداز کدم. رنگ خوراکی ما امی فود کلر که استه، هم سرخ کلر شی گرفتم، هم یلو شی گرفتم، اورنج ره، اورنج کلر گرفتم. بس اینا ره تمام بله ازی قد آو گرفتم، انداز کدم و تای گیس ره دوستا مینگرین اینی تر میگرم کم مونم. بله شی امی تر گرفتم آینگ ایشتم، د دم ایشتم، آلی پخته شده. بس آلی چاول مو هم دم شده. بس ای ره ما آلی منه پلیټا میگرم، سم ما شمو ره نزدیک نشان بدم چقدر خوب شی آمده. حتما شمو هم ترای کنین و انشالله خوش شمو آیه. بس آلی دوستا ما منه پلیټ گرفتم، ای ره مبرم د خانه تقسیم نم. بس ارسلان ایسل هم نبودک خانه، د دیست ازنا رای موکد، اونا خانه آجی خو شیشته بود. بس ما که استه آمده بودم خانه، گفتم نظر کن، مزه بعد بس ما موج رای بودم خانه ازنا. بس اونا شی تقسیم کدم میشی. بس باز میگرم منه پلیټ امی تر، شکر گلی هم که استه کلو استه خانه. بس خدا قبول کنه نذرای تمام ره، از مو ره هم د نیای شی. بس اینجی هم که استه ما وایس اوور مونم، اینجی هم پیش مه که استه پرنده استه، امزی سایره، ایم چیو چیو کده رایه. قد ازی قاطی گفتم بیل چیز هم شنه، وایس اوور هم شنه. بس دیر شده بود ویډیو نداده بودم، امزو گفتم بیل حتما ویډیو قد شما شیر کنم. بس اینجی خانه نانی هم گینا، اینا هم که استه آش نذر کده بود، خدا قبول کنه. بس ما خود ما روزه هم داشتم، بس اینی ټایم افطاری استه. ما آلی ټیسټ شنم چاول ره که چطور آمده. بسیار خوب شی آمده بود دوستا، حتما شمو هم ترای کنین، انشالله که موگم خوش شمو آیه. سر امزی گوشت مرغ کده ما موگم که استه امی چاول بلبلی فول صحیح استه، چرا که چیز استه، امی گوشت مرغ امی نام قس عمر نداره، یعنی که قس صحیح نیه دیگه. بس دوستا، اینیم که استه گلیای مری‌آباد استه که ما قد شما شیر مونم که چطور مردما گرفته و چطور رش و کش استه. ایتر شب برات مردم د ذوق شوق تمام گرفته. بسیار رش و کش بود پورا گلیا ماشاءالله. بچا، مردکو، خاتونو، امیتر دیگه گلیا بسیار رش و کش بود. اینیم که استه علمدار روڈ استه، اینیم گلی سیدآباد استه. تمام جگار گلیار پورا ماشاءالله، تمام جای ره دیگه امیتر اولیار، بله سڑکار تمام دیگه، بله بامای خو سڑکار مو چیزا کده بود، چراغانی کدن، خدا قبول کنه دیگه. باز امزو کی ره رئی کده بودم عمران برار خو ره که پوره یک ریزه ویڈیو برای بیننده هایم بگیرین تاکه اونام توخ کنن و کویټه د یاد شی بایه، روزایی که د اینجی تیر کدن. یالی دیگه موگم ماشاءالله دیگه زیاد چیز استه، ای روزار منونه مردم میگره. گاه بودگ او قس چیزا نبودگ، مردما مطلب پټاخی زدو بودگ، ای قس زیاد چراغانی نمکد، چیز نمکد. بس یالی ماشاءالله خوب استه، هر کجا دعا یا نذر کدو، نذر و نیاز بسیار کلویه، هر کجا امیتر چیز استه، چراغانی، چراغان کده دیگه تمام گلیا ره، خانه ره. خو خدا قبول کنه تمام ره نذر و نیاز شی ره. خدا اول خو تمام مسافرار خداوند تعالی نگاه کنن، انشاءالله که قبول شنن بخیر. به امید خداوند که استه باین سیر خانه زندگی خو. باز اینیم دوستا که استه کم ویڈیو گفتم لمبا چوڑا مشه، دراز مشه، امزو خاطر کم تیز تیر کدوم. باز این ماشاءالله که استه د گلی چیزا بودک، کلان کیک تیار کده بود برای فدایش امام زمان دیگه. توخ کن مردما اینی تر رش و کش استه. باز اینجی ارسلان گنام که استه پټاخی اورده بود، بله بام نانیم گنا، قدی فرحان گنا. بس مو گفت نانه بیا اینجی پټاخی دی. فرحان. ارسلان. بگیر. این طرف توخ کن، این طرف توخ کن. بس اینجی یک دنه ارسلان د دست از مم داده بود، نانه بیگر بیگر توم دی. بس ما ترسم موخوردم، بس بازم یک دنه گرفتم فول امزو. کجا بر؟ زده بر دادی. سر تاوی کم درشی نخره. کو تو، نه، اینجا ارسلان تو پیش نرگس رو پینچس کو. نکو پیش از اون نزنه ارسلان. بس بس، ختم شد دیگه. 5 تا. اون برای 5 تا گفت، نه، برای 5 تا گفت، نه، گفته برای 25 تا. داده؟ قربان زدم. آترا خونه دیگه، ماچس بم، ماچس بم، اسامی کمزور ماچس بمه. نمیشه. ایسلی درفسین. او طرف برو که کلر در دی. یک دنه مره داده، یک دنه، یک دنه تو بده. بده یک دنه. نه، لیمو. صبر، صبر، صبر. محسن، دیگه. نه، به میتی می. نونو چاخی زده. یه نمزو. عمران، بال دیگه. عمران، رویش تیر مردم. باشه که جلبم داغونه. ای ډولبم آواز میده. ای کجا بوده؟ صبر کو، صبر کو. ارسلان، تو بندی درو. روک. باشه، مگر روک نه. روک بیلو، سخت دفعه نه. مانز ارسلان دا. برو. سگ نجس. زه دیگه. بس آلی که استه تمام منده شده بود، بس اینجی کافی تیار کده، جای شی ام خالی. خب دوستا، اینی بوده که امروزنه ویډیو ازما، امروزنه برنامه ازما که خد شمو شیر کدوم. امید مونم که ازی خوش شم بایه. اگر خوش شم آمد، پلیز بټن لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. قد دیگه دوستا ام حتما شیر کنین. باز بخیر، د زودی، د جلدی قد یک نو ولاگ خو د خدمت شمو حاضر موشنم. تا دیگه برنامه دوستا، مارو ازینه لیر بدین اجازت. دیداری بخیر، خیال خو بیلین دیگه. خداحافظ، ټاټا، بای بای.